شما ہالاں چہ زرمبش بلوچی ءَ گوش دارگا ات۔ مناں گوں شپ ءِ ہالاں ہانل بلوچ۔ درساں چہ پیش سر ہالاں دلگوش کنیت۔ تربت ءُ مشکے ءَ پاکستانی لشکر ءِ سرا ارشانی ذمہ واری بی ایل ایف ءَ منتگ۔ شال ءَ ایم آئی کارمند زیب کمبرانی ءِ کوش ءِ ذمہ واری بی ایل اے ءَ منتگ۔ ساہکی ءَ زور بیگواہیں بازیز ءِ کھول ءِ زہرشانی ءِ سرا پاکستانی لشکر ءَ بیڑ برتگ۔ پنجگور ءَ زور بیگواہیں صغیر ءِ کھول ءَ زہرشانی ءَ سی پیک دگ بند کتگ۔ جاپر آباد ءَ مردمے ءَ وتی لوگ بانک کشتگ۔ سرجمیں ہالاں چہ کہور بلوچ ءَ دلگوش کنیت۔ بلوچستان آجوئی سنگر بی ایل ایف ءِ جارکش میجر گوہرام ءَ ماں رسانکدر ءَ وتی شنگ کرتگیں درشانی ءَ گوشتگ کہ سرمچاراں 24 اکتوبر ءِ شپ ءَ 9 ءَ تربت ءِ ہند آپسر دو کرم ءَ زورگریں پاکستانی لشکر ءِ سرا گرنیڈ ارش کرتگ، چہ ایشی ءَ زورگریں لشکر ءِ دو کارمند ٹپی بوتگ۔ آئی ءَ گوشتگ کہ اے ارش ہما وہد ءَ کرتگ کہ دژمن چہ وتی سنگراں درکپتگ ءُ پٹ ءُ پول ءِ نام ءَ مردماں ترسینگ ءُ کمشرپ کنگ ءَ بوتگ۔ زورگریں لشکر ءِ اے شوندات ہمک روچی کار ءِ بہر انت۔ ایشی ءِ پارست ءَ ہندی مردماں بے سریں پٹ ءُ پول ءُ ترسینگ ءِ پارست ءَ نشانگ کنت۔ جارکش ءَ گوشتگ کہ گل ءِ سرمچار ءُ انٹیلیجنس ونگ ءَ لشکر ءِ ہمک تر ءُ گرد ءِ سرا چم سک داشتگ انت ءُ پہ دژمن ءِ تاوان دئیگ ءَ ہمک جاہ ءَ چاڑکہ انت۔ بی ایل ایف یک راجی گلے ءِ بستار ءَ وتی مردمانی کمشرپ ءُ دلسیاہ کنگ ءَ ہچ وڑ ءَ اوپار کرت نہ کنت ءُ دژمن ءَ لس مردمانی زور ءِ ہواری ءَ ترسناکیں پروش ءِ دیمپان کنگ ءِ کول ءِ سرا اوشتاتگ۔ آئی ءَ گوشتگ کہ دگہ یک ارشے ءَ سرمچاراں 25 اکتوبر ءَ آواران ءِ ہند مشکے اوگار ءَ برجاہیں پاکستانی لشکر ءِ پانگس نشانگ کرتگ۔ جارکش ءَ گوشتگ کہ بی ایل ایف ءِ اسنائپر ٹک تیراں پانگس ءَ ڈن اوشتاتگیں کارمند نشانگ کرتگ انت ءُ ایشی ءِ زد ءَ آہگ ءَ لشکری کارمند مرتگ۔ میجر گوہرام ءَ ارشانی ذمہ واری منتگ ءُ گوشتگ کہ داں زورگریں لشکر ءِ درآہگ ءَ دژمنیں لشکر ءُ آئی ءِ شوربندیاں نشانگ کنیں۔ بلوچ آجوئی لشکر بی ایل اے ءِ جارکش جیہند ءَ ماں رسانکدر ءَ وتی شنگ کرتگیں درشانی ءَ گوشتگ کہ بی ایل اے ءِ سرمچاراں دوشی شال ءِ شہر ءَ یک کاروائی ءَ پاکستانی چیریں ادارہ ملٹری انٹیلیجنس، ایم آئی ءِ نزیکیں کارمند میر زیب کمبرانی ءِ احمد یار خان کمبرانی کشتگ۔ آئی ءَ گوشتگ کہ ریاستی کارمند زیب کمبرانی دراجکشیں وہدے بیت کہ زورگریں پاکستانی لشکر ءِ چیردستی ءَ چاریگی ءِ کار ءَ کنگ ءَ بوتگ۔ ہمے کارمند پاکستانی لشکر ءُ چیریں ادارہانی وتگڑیں کشندہ ٹولی ءِ سروک سراج رئیسانی ءِ گوما ہمگرنچ بوتگ۔ شال ءَ ہوار مستونگ ءَ پہ زورگریں لشکر ءَ مردم زورگ ءُ ہوار کنگ ءَ بوتگ۔ جارکش ءَ گوشتگ کہ چاریگ ءُ کمکار زیب کمبرانی گسانی سرا بیڑ برگ، چادر ءُ چاردیوالیانی لگتمال کنگ ءُ بلوچ ورنایانی زوریں بیگواہی ءَ زورگریں لشکر ءِ کمکاری ءَ تچکی ءَ ہوار بوتگ ءُ لس بلوچانی ترسینگ ءُ باجگری ءِ گرگ ءَ ہوار بوتگ۔ ایشی ءِ موکل زورگریں لشکر ءَ داتگ۔ آئی ءَ گوشتگ کہ ہمے ماہ ءِ 10 رمز ءَ بی ایل اے ءِ سرمچاراں دگہ یک کاروائی ءَ مستونگ ءِ ہند اسپلنجی ءِ مرو ءَ ملنگ دروشمیں زورگریں پاکستانی لشکر ءِ دگہ یک چاریگی مجیب الرحمان ءِ عبدالرحمان دزگیر کرتگ۔ آئی ءَ جست پرس ءِ میان ءَ منتگ کہ پاکستانی چیریں ادارہانی کارمندانی گوں زیب کمبرانی ءَ آئی ءِ گند ءُ نند کنائینتگ، چہ ایشی ءَ پد آ زیب کمبرانی ءِ چیردستی ءَ چاریگی کنگ ءَ بوتگ۔ جارکش ءَ گوشتگ کہ ہمے کمکار ءَ منتگ کہ زیب کمبرانی ءِ سروکی ءَ آئی ءَ سلمان کمبرانی ءُ گزین کمبرانی ءِ چاریگی کرتگ ءُ آیاناں زور بیگواہ کنائینتگ ءُ رندا دروگیں میڑ ءَ شہید کنگ بوتگ انت۔ جیہند ءَ گوشتگ کہ زیب کمبرانی ءِ بلوچ راجدروہی ءِ سرزد بوگ ءِ سرا بلوچ آمیدگس ءَ مرگ ءِ سزا گوشتگ۔ ایشی ءِ سرا دوشی بی ایل اے ءَ کار کرتگ۔ بالگتر ءَ چہ کیلکور ءَ زورگریں پاکستانی لشکر ءِ دست ءَ زور بیگواہ کنگ بوتگیں بازیر ءِ کہول ءِ نیمگ ءَ سہاکی ءَ سی پیک دگ ءَ زہرشانی نندانک برجاہ انت۔ زہرشانی ءِ سوب ءَ دوئیں نیمگاں گاڑیانی مزنیں قطار اوشتوک بوتگ انت۔ زورگریں پاکستانی لشکر ءِ جوڑ کرتگیں چیریں ادارہانی کارمنداں زہرشانی نندانک ءِ سرا بیڑ برتگ ءُ مردم لٹ ءُ شاپ کرتگ انت۔ چہ پاکستانی لشکر ءِ نیمگ ءَ زوراکیاں ابید کہول ءِ نیمگ ءَ زہرشانی نندانک انگت برجاہ انت۔ کہول ءِ گوشگ انت کہ دانکہ بازیر یل کنگ نہ بوتگ، ما وتی زہرشانی نندانک ءَ برجاہ داریں۔ مارا چونیں ہم تاوانے بوت، ایشی ءِ ذمہ وار ریاست انت۔ یات بہ بیت کہ بازیر گوستگیں روچاں چہ بالگتر ءِ ہند کیلکور ءَ پاکستانی لشکر ءَ آوار جتگ ءُ بیگواہ کرتگ۔ لشکر ءَ گساں بیڑ برگ ءِ میان ءَ پاکستانی لشکر ءَ گوں مردماں زوراکی کرتگ ءُ چہ لٹ ءُ شاپ ءَ زہگ ءُ جنین ٹپی ہم بوتگ انت۔ ہمے روچ ءَ چہ کیلکور ءَ دگہ سے مردم پاکستانی لشکر ءَ آوار جتگ ءُ بیگواہ کرتگ انت، آ یل کنگ بوتگ انت ءُ بازیز انگت بیگواہ انت۔ بازیز ءِ آوار جنگ ءِ روچ آئی ءِ کہول ءَ سہاکی ءَ زہرشانی ءَ سی پیک دگ بند کرتگ ات۔ چہ واکدار ءِ نیمگ ءَ دو روچ ءِ تہا یل کنگ ءِ دلجمی ءَ کہول وتی زہرشانی ءَ ہلاس کرتگ۔ ہما روچ ءَ کہول ءَ گوشتگ کہ اگاں داں 24 اکتوبر ءَ بازیز یل کنگ نہ بوت، ما پدا زہرشانی ءَ سی پیک دگ ءَ بند کنیں۔ پنجگور ءَ زورگریں پاکستانی لشکر ءِ دست ءَ بیگواہ کنگ بوتگیں صغیر ءِ کہول ءَ بنستان ءَ زہرشانی ءَ سی پیک دگ بند کرتگ۔ چہ شاہدگ ءِ بند کنگ ءِ سوب ءَ دوئیں نیمگاں گاڑیانی مزنیں قطار اوشتوک بوتگ انت ءُ مساپر سکا جنجال بوتگ انت۔ کہول ءَ لوٹ کرتگ ءُ گوشتگ کہ دانکہ صغیر آجو کنگ نہ بوتگ، ما وتی زہرشانی نندانک ءَ برجاہ داریں۔ جعفر آباد ءَ گوستگیں روچ ءَ بلاول جمالی گوٹ ءَ مردمے ءَ وتی لوگ بانک ہتوڑی جتگ ءُ کشتگ۔ کشگ بوتگیں جنین ءِ باروا گوشگ بیت کہ وانگجاہی ءِ ٹیچر انت، ویل ءِ سوب گسی جیڑہے گوشگ بوہگا انت۔ بیران بوتگیں جنین ءِ لاش پہ ہژدری چار ءُ ٹپاس کنگ ءَ نادراہجاہ ءَ برگ ءَ پد کہول ءِ دست ءَ دئیگ بوتگ۔ مرچیگیں ہال چہ ہمدا آسر بوت انت۔ گیشتریں ہالاں مئے تندجاہ زرمبش.com ءَ بچارت۔